سلام، وقتتان بخیر. در گفتگوی امشب با من خواهد بود عبدالرحمن ایوبی، نماینده پیشین پارلمان افغانستان. سلام، وقتتان بخیر آقای ایوبی. باید که جور خیر سلام با کنم. سلامت باشی، بخیر باشی برادر. وکیل صاحب، کجا هستین؟ 3 سال چگونه گذشت؟ فعلا کجا حضور دارین؟ ولا د هجرت هستیم برادر، د هجرت هستیم و جای ما یگان وقت ترکیه می باشم، یگان وقت ایران می باشم، یگان وقت عمان می باشم، یگان وقت دیگه جای می باشم. مردمی که هجرت بکنه جایش مشخص نیست دیگه. وکیل صاحب، مردم میپرسن که زمانی که ما به شما رای دادیم ما را تنها گذاشتین. همون مردم افغانستانی رو میپرسه چرا تنها گذاشتین؟ شاید هر کس که به شما رای داد یک امید، هر رای داد یک امید، شما همیشه تنها گذاشتین و بیرون شدین از افغانستان. نه، ما در حقیقت مردم تنها نگذاشتیم، بلکه مردم ما را تنها گذاشته. شخصا خودم به نام خودم میخوایم صحبت کنم. برای که تنها رای دادن به این معنا نیست که شما رای دادی دیگه مسئولیتتان خلاص شده. در صورتی که شما احساس ملکیت بکنی، کشور از خود بدانی، خاک از خود بدانی، از رای خودم مراقبت سرتان فرض است. شما در کشورهای دیگه ببینی وقتی که مردم به نماینده خود یا به کسی که باید رهبر کشور خود تعیین میکنه، وقتی به اونا رای میده پس رای خودم میگیره و از مراقبت رای خودم یاد داره و میفهمه. متاسفانه مردم افغانستان چیزی که میخواه خودشان اونمو چیز نداره. اگر حقیقت درست است که عموما کسانی که با آرای مردم افغانستان یا با آرای مردم در چوکی میشینه، تمام مسئولیت مردم در گردن او میاندازه که واقعی مسئولیت ما خلاص شده، ما به شما رای دادیم، دیگه شما هر کاری که بکنی و هر کاری که میخوای بکنی، ما دیگه مسئولیت ندارم. نه، در کشورهای دیگه ما شما میبینن جایی که مثلا یک نماینده مجلس در مجلس یا در رسانه ها صدا میکنه که در اداره فساد است، رشوت است، شور است، چپاول است، بیکفایتی است. مردم اساس است، مردم فوراً به تظاهرات به مظاهرات میبره و پیگیری میکنه موضوع را که فلانا نماینده در فلانا روز به فلانا تاریخ در مجلس گفت که در اداره فساد است. ما هزاران بار در پارلمان صدا کردم که این نظام و این جمهوریت سقوط میکنه و دلیلش خود کسانی که در راز جمهوریت هست و در راز حکومت هست، اینا سبب سقوط جمهوریت میشه. مگر مردم از این گوش میشنویده و از این گوش دیگه بیرونشان میکرده. دیگه مردم احساس مسئولیت نمیکرده متاسفانه، و مردم به گروه های مختلف به خاطر منافع خود تقسیم شده بود. هر گروهی که و هر کسی که به هر کسی نزدیک بود اونا را منافع خود میدانه، فایده خودشان در او میدیده، نه ای که منافع ملی را در نظر میگرفته یا در مقابل صداهایی که متاسفانه در پارلمان یا در کل در افغانستان اساسیون در اقلیت بودن صدایش نمیشنویده. اگر شما اونمو وقت پارلمان را در یوتیوب برین و یا مثلا در پیج ما در فیسبوک ما برین که ما مو وقتا چی گفته بودم با مردم، این گپی شما که شما میگی که مردم تنها گذاشتی، درست است که ما مجبور به هجرت شدیم، اما ما مردم تنها نگذاشتیم. اما مردم در اونمو وقت شما شاهد هستی که در کنر سربازان ما و شما را به سنگ نمیزد. اونمو سربازانی که شب روز برای مردم افغانستان قربانی میداد به خاطر عزتشان، ابرویشان، امنیتشان. شما در علم ندیدی که همین مردم رفتن و پسته های اردو ملی و پلیس ملی را چور میکرده، لوازم اردو ملی و پلیس ملی را چور میکرده. این همین مردم بود که به کسانی زمینه سازی میکرده که در پیشروی خانهشان مکتب است
و مواد انفجاریه را در خانه خودشان نگاه میکرده و شب به کمکشان میرفته و پیش خانه خودشان مکتب خودشان که به بسیار تکلیف برشان سخته بود در میداده. همین مردم نبودن که در کابل کندهار در خانه خود مواد انفجاریه کسانی را که میخواست پول را انفجار بیته در خانهشان نگاه میکده و شوکتشان بارگیری میکده و برشان میبرده. پیش خانهش پول ساخته شده بود، سړک ساخته شده بود، پستای امنیتی ساخته شده بود. این همین مردم نبود که خودشان امروز قبول داره که مردم به ما در خانه در پالوی دختر جوان جای میداده. کی بوده؟ همین مردم بود. نه مردم ایتو بیگناه و مظلوم فکر نکنی. این مردم اگر راست برتمی مستحق همین تو نظامایی که هر 2 سال بعد سرشان مسلط میشه میه. خیلی خوب آقای ایوبی. آقای من نظر شما علت اصلی نظام جمهوریت ناتوانی حکومت آقای غنی بود یا معامله پشت پرده؟ چون آقای غنی گفتن که ما در زمان از افغانستان بیرون شدم که همه سیاسیون افغانستان پیش از من بیرون شده بودن. نه درود ببینید که وقتی که اشرف غنی به قدرت رسیده، اشرف غنی یک روز یک کلمه گفت راست نگفته. اشرف غنی بر از گفتن اساسیت داشت. اشرف غنی اعتماد خود را از دست داده، باور خود را از دست داده، هم در بین سیاسیون و هم بین مردم افغانستان. و یک کتلای چند نفری که مریضی و تکلیف اشرف غنی را تشخیص کرده بودند که به حد زیاد تشریفات خوش داشت. به حد اشرف غنی به تشریفات به انتها زیاد باور داشت. اشرف غنی از راست گفتن متنفر بود و به دروغ گفتن هم خودشان میخواسته چک چک بزنه، هم از چک دیگران خوش. اشرف غنی به انتها زیاد قدرت و تشریفات را و تعریف خود را خوش داشت. و مثلا کسانی که در ارگ ریاست جمهوری مثلا مثل محیب الله محیب، مثلا دکتر فضلی، مثلا وزیر خارجه دکتر حنیف اتمر که رئیس شورای امنیت، مثلا کاکاهایشان، مثلا بیبی حج خانم یا بیبی خانم یا بیبی گل کی بودن، تیم اونا که بودن، اینا فکر میکردن که اینا همه چی در افغانستان اگر وطن دوست است هم اینا است، اگر قدرت دار هم ایناست و اگر رای حل است هم پیش ایناست. دیگه تمام مردم افغانستان و تمام سیاسیون را بد میدیده. اینا را با الفاظ مختلف حتی به نام ذهنیت سازی یک کلان ریاست را در شورای امنیتی ملی و در ریاست امنیتی ملی جور کرده بودن که اول در اوایلش خودشان به ما پیشنهاد کرده بودن که شما اینمی ریاست را به نام ذهنیت سازی این مردم افغانستان پیش ببری. اما وقتی که ما لایه و وظایف اینا را دیدم و حال ما اسناد پیش پا هستند که در او فقط دفاع به پاش دادن بودن. یعنی هر کسی که در مقابل دکتر اشرف غنی صحبت بکنه، نقد بکنه، اعتراض بکنه، اینا باید توهین شوه، تحقیر شوه، تهدید شوه و هر نوع. و اگر در یاد شما باشد از 2018 تا 2021 امی تمام رهبران سیاسی به شمول پارلمان دیگه افراد که به حد زیاد در سوشل میدیا توهین میشد، تحقیر میشد، امی که یک کلمه یک پست ما میکنم اگر می نویستم که الله یک شریک نداره، پیش از این که او را بخونه به ما 1000 دو توهین میشد. این در حقیقت منظوری از اشرف غنی گرفته شده، اما به ضرر اشرف غنی تمام شان کردن. کسانی که بعد در مقابل اشرف غنی به پارلمان کاندید بودن، مثلا موضوع جنرال صاحب دوستم و ایسچی را چطور در مطبوعات نشان داده، چطور یک ژورنالیست را و تلویزیون طولو را استفاده کرد تا وقتی که اونا میفهمیده که گپ چیست. اما ما از حقیقت خبر دارم که چطور شد، چطور کی و چرا اینمی کار انجام داده و چطور همی
معاون اول رئیس جمهور در سطح جهان و داخل افغانستان بدنام ساخته. این یک دسیسه بود. درست است که در بین جنرال دوستم و ایسچی جنجال شده بود، مگر چه رقمی که اونا در رسانه ها گفتن و از احساساتی که او یک ریسپید آدم بود فوراً اونا را در هلیکوپتر بالا کردن و به اونا گفتن که فقط شما اینم یک گپ بزنید دیگه نیم ساعت بعد ببینید که ما جنرال دوستان چی جور میکنیم. او بیچاره نمیفهمیده که این موضوع به نفع کی تمام میشه و بدنامی کی تمام میشه و پایدهش به کی میره. این یک توطیه بود، یک دسیسه بود چه رقم که مطرح شد. درست است که بین جنرال دوستم و بین جناب ایسچی در بوسکاشی اونا عادت است با هم معاون حزبشان بودن، از یک وطن است، از یک منطقه است، عادت جنرال دوستم اونا. مگر متاسفانه که اینا چطور اونا میخواست که اشرف غنی ضعیف شود و در انتخابات آینده باعث معاون اول باز به کنار اشرف غنی نیاد. این توطیه ها بالاخره نظام ضعیف کردن، بالاخره سیاسیون به اعتماد کردن، بالاخره دنیا خصوصا امریکا و غرب خسته شده، دیدن که از این مردم هیچ چیز جور نمیشه. این توطیه ها بوده همه. خب آلی شباب ما 25 دقیقه یا 30 دقیقه وقت دادی و سوالات است که این ساعتا وقت کار داره. این حقایقی هستند که در یک زمان و در یک وقت مناسب باید گفته شود. اما با کی؟ با مردم. کجاست مردم؟ کدام مردم؟ این که تمام زندگی شکایت میکنه، خودش هیچ مسئولیت نمیگیره. این از هیچ چیز جور نمیشه. شکایت بکنه، گریه بکنه، داد بزنه، دعا بکنه. خب یک دوست میره و دیگه ظالم میره، یک ظالم میره و از او بدتر میره. اما در زندگی مردم تا وقتی تغییر نمیآید تا مردم خودشان احساس ملکیت نکنه. آقای بی، امید برای برگشت به افغانستان یک حکومت وحدتی ملی هست؟ امید داریم که تو برای برگردیم و باشه کنیم؟ بله 100% انشالله میاد. به این حالاتی که فعلا دوام داره، دوام اگر همه ما بخوایم دوام نمیکنه. اگر ما هم بخوایم، شما هم بخواید، طالب هم بخواید، علمای کرام نماینده خدا و پیغمبر هم بخواید، هم دوام نمیکنه. چون این نظام نیست، این قانون نداره، این طرز العمل حکومتداری نداره، این مشروعیتی که باید از فرصت استفاده میکرد، مشروعیت ملی و بین المللی را میگرفته، او فرصت از دست داده. فرصت به حکومت بسیار محدود میباشه و کسانی که هوشیار میباشه و کسانی که با آینده وطن خود و مردم خود باور داشته باشه، اونا از فرصت استفاده میکنه. مثل که حال ما و شما میبینیم در سوریه چطور در 33 روز از فرصت استفاده کردن، مردم خود هم جمع کرده، مخالفین خود هم چانس نداده. حتی به کشورهایی که از اونا بسیار شکایت داشت با اونا هم جور. اما حکومتی که فعلا در افغانستان است اونا فرصتی را از دست داده، حالی امکان نداره. و نظر ما من نمیخوام که هیچ نظام سکوت بکنه، نه نمیخواستم که جمهوریت سکوت بکنه و نه نمیخوام که فعلا نظام نماینده های خدا و پیغمبر و وارثین خدا و پیغمبر که در قدرت خدا میدانه و میگه که ما وارثین پیغمبر هستیم و نمایندگی از خدا و پیغمبر و از قرآن و از دین میکنه، مگر فکر میکنم که فرصت از دست داده. آقای بی، سیاست های طالبان چی نرسیبی میکنن بعد از سال 2021 تا حالا؟ که سیاست های طالبان فقط به نفع خودشان از زور استفاده میکنه و فقط یک نظام اسلامی. خب حالی مردم سوال داره که آیا معنای نظام اسلامی در یک جغرافیای مشخص یک زندان است، گشنگی است، فقر است، بیکاری است و به قدرت رساندن فقط یک گروه است و یا یک فکر است و یا یک سوچ است؟ مردم از ما سوال میکنه و ما از مردم سوال داریم که خب هر روزی که
علمای کرام در افغانستان مطرح میکنه که نظام اسلامی، نظام شرعی، خب اگر نظام اسلامی است و نظام شرعی است و امنیت هم به گفتن خودشان در افغانستان آماده، چرا مردم افغانستان هر روز شب و روز کلانترین تلاش مردم افغانستان فرار از کشور است؟ شب و روز مرد و زن، خرد و کلان و انمی کوشش میکنه که چطور برای بیرون رفتن از افغانستان یگان راه را به خود پیدا کنه، چی کاچاکی باشه، چی ایران باشه، چی پاکستان، حتی با بسیار پول گذار با $2000 با $3000 ویزای یک ماه و 2 ماه پاکستان میگیره. دیگه کشورها شما میبینی مثلا هر روز در برف بین ترکیه و ایران، دین روز در سپین بولدک از ولسوالی ما 5 جوانی که میخواستن به خاطر کار به پاکستان بیا به نام شین نرای 5 نفرشن ملیشای پاکستان تیرباران کردن و با شهیدشان کردن. خب اینا که هر روز مردم افغانستان از وطن خود فرار میکنه، دلیلش چیست؟ خب مثلا علمای کرام افغانستان و کلانای افغانستان که فعلا در قدرت میگه که نظام شرعی است، شکر خدا بکنی. خب مردم افغانستان هم که 100% مسلمان است و مجاهد پرور است و اینا هم قدرت نماینده خدا تقریبا میدانه که ما مردم افغانستان بسیار مسلمان خوب هستیم، در حالی که یک قصاب 1 کیلو گوشت بدون از اینکه دوزی نکنه نمیته، نانوایت نان دوزی میکنه، ملک 2 بچه کاکا را به هم میاندازه و باز پول میگیره، امام مسجد پول میگیره جنازه میخونه، امام مسجد پول میگیره نکاح میکنه، امام مسجد پول میگیره نماز میکنه. خب اگر کشور زیر تسلط نظام شرعی و اسلامی هست، ما و شما هر روز گزارش ها رو نمیشنویم، تیرباران، محکمه سرایی، دخانه مردم در آمدن و حتی علمایی که اینا میگه علما را معمولی از حق خود گپ زدن نمیتونه. خب از مردم سوار سیاست های طالبا زور است، یا میگه چیزی که رهبر ما میگه، چیزی که ما میگم قبول یا سرکوب. این همی سیاست. ښاغلی ایوبي، د جمهوریت سقوط نه وروسته ولې عام خلک د افغانستان جهادیان او سیاسون ملاتړ نه کوي؟ نو هغه زموږ کنداریان یو خبره کوي، ول ناوي چې سپاره وي لا کږه، ناوي چې سپاره وي لا کږه، ناوي پر مرکب باندې کور ته راوړل، چې کله رانږدې کېږي لاندې وموښتله، نورو ښځو به تسلي ورته ورکول، ناوي چې سپاره وي لا کږه وي، تشویش مه کوه. خبره داسې ده چې د طالبانو څخه هغه فرصت د لاسه ووتی. دا ډیر زیات مهم دی، دا ډیر زیات اساسي دی د یو مدیریت او د یو منیجمنت یا خصوصا د یو حکومت په راس کې چې څوک راځي، هغه باید هر څومره ژر چې کېږي تر ټولو نه مهم او اساسي د هغه دپاره مهم دا دی چې هغه فرصت چې د ده په لاس کې دی د خلکو اعتماد لاسته راوړي، د مشروعیت دپاره فورا لاس په کار سي، داخلي او منطقوي او بین المللي مشروعیت ترلاسه کړي، د بې اعتمادۍ فضا بین یوسي، دشمنۍ او عقدې د زړه له کومې نه تنها چې په ژبه باندې دا د بین یوسي، د عدالت دپاره، د عدالت د تطبیق دپاره، د قانون د تطبیق دپاره، د خلکو د مخالفینو سره د تعامل دپاره ژیړه خلاصه کړي، مسؤلیت پذیری وکړي، رحم او شفقت ثابته کړي، او نو بیا دی کولی شي چې د افغانستان د خلکو د فرار مخه ونیسي، د داخلي اختلافاتو ته د بهرنیو مداخلو مخنیوی وکړي. متاسفانه چې طالبانو فقط
د طالبانو یا د علماء کرامو حکومت فقط یو خبره وکړه چې دغه کسان چې جمهوریت یې غوښتي یا په جمهوریت کې کار کوي دا د دې وړ و چې باید ټول وژل شوي وای او موږ حق لرو چې دوی مړه کړو مګر موږ ابو ورته کوو خدای به د حیثیت او د ابرو دعوا نه کوي دی به په نظام کې یا په حکومت کې یا په وطن کې د سیال دعوتوب نه کوي د ده دپاره فقط دا چانس دی چې دی مړ نسي نور که هر چا پر هر کنج و کنار باندې دی بې عزته کاوی دی بې ابرو کاوی پر دی عریضه کول دی محکمې ته کاشاوی پر هغه باندې نوم ایښی دی چې دا شخصي دعوی نو دغه فرصتونه چې کله حکومت چې په راس کې راځي که په رای د خلکو راځي که په زور راځي هغه فرصت به نه ضایع کوي متاسفانه چې دغه فرصت جمهوریت د ټول نړۍ د اقتصادي سیاسي نظامی استخباراتي په میلیارډونو تریلیونونو ډالرو د ټول د دنیا مطبوعاتو رسنیو د دنیا مختلفو انسانانو را دعوت کړل چې د افغانستان د جمهوریت د حکومت سره په نږدې کار وکړي او په افغانستان کې یو نظام حاکم کړي او د خلکو اعتماد لاسته راوړي مګر کله چې د حامد کرزي په مشرۍ باندې حکومت جوړ شو او فرصتونه ورځ په ورځ باندې د لاسه ورکول کېدل در حال دا چې په اول کې د فرصت څخه ښه استفاده هلکونه نه په میلیونونو افغانان چې د ملک څخه تللي ول بیرته خپل هیواد ته رالل شارکونه شروع شول وزارتونه جوړ شول ادارې جوړې شولې مګر فساد قوم پرستۍ او سم پرستۍ څخه سوء استفاده کوونکو هغه فرصتونه د لاسه ورکړل او بالاخره سقوط وکړ ښاغلی ایوبي لکه چې وخت ډېر کم دی پوښتنه دا وه چې د پاکستان او طالبانو اړیکې څنګه ګوري په دې ورځو کې لږ ذره اړیکې څه ناڅه خرابې شوي دي دا اړیکې څنګه ګوري تاسې ګوره پاکستان خپله مجبوري ده د پاکستان چې دغه د پاکستان موجوده صدر اعظم نواز شریف شهباز شریف او د عاصم منیر او دا ټول راوړي د افغانستان حکومت هم ورته په لاس ورکړي او د خپل پوځ هم ورسره راولي لا به د افغانستان د خلکو سره د دې تعلقات درست نشي د افغانستان سره به د دې تعلقات درست نشي ولې چې هغه سکیورټي کمپنۍ لري د پوځ په نامه باندې هغه د بلوچستانو سره د اوس په بلوچستان کې اړیکې سمې دي دغه د پېښور یا چې د KPK یا پښتونخوا ده د هغو خلکو سره د سیاسیونو سره چې سیاست کوي چې مسلح هم نه دي د هغو سره اړیکې سمې دي د هغو د اکبر بګټي سره اړیکې سمې وي د هغو مثلا ډاکټر قدیر خان ورته ایټم بم جوړ کړی و د هغه سره څه عمران خان چې د پاکستان د پاکستان په سیاسي تاریخ کې او د پاسپورت کې هم ورته کارمان او په سیاسي تاریخ کې هم د پاکستان کې یو ملي حزب یو ځوان یو باسواده تعلیم یافته حزب رامنځته کړی دی دغه سره اړیکې سمې دي د مولانا فضل الرحمن سره اړیکې سمې دي د قاضي حسین احمد سره اړیکې سمې دي د هند سره اړیکې سمې دي د بنگلاديش سره اړیکې سمې دي د ایران سره اړیکې سمې دي هغه سره اړیکې نه سمې شي ولې چې هلته چې کوم نظام حاکم دی هغه سکیورټي کمپنۍ ده د هغې سکیورټي کمپنۍ مجبوریتونه دا دي چې دی به کنټراکټ اخلي او په سیمه کې به جنجالونه جوړوي هغه سره اړیکې نه طالب سمولای شي حتی چې شهباز شریف د افغانستان پر حکومت باندې کشینی نشي سم آیا طالبان میتوانند به شکل پایدار در قدرت در افغانستان بمانند اگر خودشان نظام خود سکوت نبیده بله اگر خودشان میخواه نظام سکوت بیده نیستی که ما و شما میبینیم نیستی که ما جمهوریت سکوت امکان نداره مواجه میشه بخواه نخواه پس مخالفین طالبان میتوانند این گروه را شکست بدن با ساخته میشه حمایه میشه یعنی شما اگر امی حکومت فعلی افغانستان مثلا جمهوریت به خاطر وجود امریکا در افغانستان کشورهای منطقه به طالب کمک میکرد یعنی نمیخواست که امریکا در افغانستان دائمی بماند
به اینا کمک میکرد، به اینا همکاری میکرد، به اینا آلی هم کشورهایی که خود را تهدید تصور میکنه و آینده افغانستان را برای خود تهدید میبینه، یا مثلا به اصطلاح مثل که امریکایا یک اصطلاح را که ما وقتی با اونا ملاقات ها می داشتیم اینا میگفته که پنتاگون در افغانستان موقت است و CIA دائمی. ولی کشورهای منطقه اینمی نکته را میبینه که CIA دائمی معنیش چی؟ یعنی معنیش همین طالب است که برای ما تهدید شود به شکل یک تهدید در منطقه. خب نمیمانه برای میشکل. و اینا چی میکنه؟ از کسانی که از دست حکومت خود مجبور به فرار میشه و کشورهای دیگه پناه میبره، از مجبوری اینا سوء استفاده میکنه، اینا رو تمویل میکنه، اینا رو حمایت، و اونا هم نیاز داره که یگان کشور پیدا شود در سطح جهان و منطقه. چرا که دولت خود نتوانسته که مخالفین سیاسی خود را در طول 50 سال، نه امروز که تنها طالب، در طول 50 سال حکومت های ما نتوانسته که تعامل داخلی سیاسی داشته باشه. مثلا ما یک نظر دارم، یک سوچ دارم، اما حکومت باید تعامل بکنه با ما، برداشت بکنه زنده آباد و مرد آباد و تظاهرات و مظاهره و مطبوعاتی کانفرانس و ایجابور این چیز قبول دارم، این چیز قبول ندارم. متاسفانه که در طول 50 سال هیچ حکومت ما تعامل نداشت و مخالفین خود یک کسانی که اختلاف نظر داره مجبور شد به فرار. وقتی که مجبور شد به فرار، از دیگه طرف تمویل شد و آمدن و او در اوائل ناامنی جور میشه و بعدن قرار مصارف دولت بالا میره، تلفات دولت بالا میره، مصروفیت دولت بالا میره، بالاخره به یک جنگ چرکی تبدیل میشه. در این حالات میشه که امروز در پاکستان شما میبینید. اگر طالبان حکومت خود سکوت نمیته، باید اینو فکر بکنه. امی طریقه که اینا داره که ما بازور گرفتم بازور نگاهش میکنیم. به نظر ما فکر نکنیم که دوام آقای بی، یک پرسش آخر، آیا تجزیه افغانستان یا حکومت فدرال میتونه چالش ساز باشه برای افغانستان که ای قومگرایی از بین برود و یک افغانستان آرام در افغانستان باشه؟ ما میگن کاش که ما قومگران میداشتیم در افغانستان. ما قومگران نداشتیم، ما سوی استفادهگر داریم از همین قوم و سمت و زبان. کاش ما خوش قسمت میبودیم که ما در افغانستان قومگران میداشتیم. کو قومگرا؟ شما با ما مثلا کسی که 7 برادرش 16 سال 18 سال 20 سال در حکومت رئیس بود، جنرال بود، اونا هم از قومپرستی گپ میزنن. میگه قومپرستی که به معنی به نزد ما قومپرستی است که ما هیچگاه به شما این حق نمیتم که از قوم ما حق قوم ما رو بخوری تو، و به خودم هیچ وقت این حق نمیتم که حق قوم شما رو بیارم به قوم خود. قومگرا این نیست که یک قوم میخزه دیگه قوم را به نام قوم، یک کس میخزه دیگه قوم را تضعیف میکنه، میکشه و تمام چیزایش میاره پیش خود. این قومگرا نیست، این قاتل است، این جاهل است، این خدا زده و قرآن زده است. این شما نمیتونید قومگرا، سمتگرا. برشد آقای ایوبی، وقت برنامه تمام است. جهان سپاس بخیر از وقت با ما بوده. بخیر باش. وقت خوش خدا.